زرزر زينا عمشت تشكر تقبون أي مستقر مسرح زي ما قتال بحقة خمسة حتت من يسر مقعد من رخبيتات نافليتو غازتنيا هبطان فرزقي نزا ملكتون زدالو تسبسب أرسي مسمورم كتور بيا ሚኒስተር መጓዓዝያን መራኸቢታትን አቶ ተስፋ ስላሴ ብርሃንን ጥንቅታትን ሳዕቢናትን ናይት الناس ዓራረክ መጽጸንሐ ተርእዮ አመልኪቱ ኣብ ዝሃብ ሓበሬታ በቀንዱ ካብ ግብርን ምህዳም ዝግበር ከም ዝኾነ ብምግላጽ እቲ ዘሕዝን ገለ መካይን ብዘይ ምስግጋር ስም ክሳብ 4 ልዕሊን ኢድ ምብጽሐን ምዃኑ ሓቢሮም ሳዕቢናት ናይዚ ከይተረዳእካ ኣብ ገበናዊ ተሓታትነት ዘእቱ ኣብ ርእሲ ምዃኑ ንዝተፈላለያት ካላት መንግስቲውን ዘይተደለየ ሃልኪ ተደራራቢ ስራሕ ከም ዝፈጥረለን ኣብርዮም ዝኾነ ዜጋ ተሽከርካሪት ከዕድግ ምዝደሊ ግቡእ ሰነድ ዋንነት ምስ ወረቐት መንነት ሸያጢ ብምንጽጻር ከረጋግጽ ከም ዝግባእ ዘዘኻኸረ ሚኒስተር ተስፋ ስላሴ እዚ ምስ ዘይግበር ንዝመጽእ ሳዕቢናት ተሓታቲ ከም ዝኸውን ኣነጺሮም ሊብሬቶን ተሴራን ናይታ ማኪና ሓንቲ ዓይነት ክኾን ኣለዎ نزين حانت عينت مخانن زي مخانن كي رقاقص مكينة تقزق سب قبنا نياي بعلو انت شيء دولة قبنا نياي اتتقزق دولة خمان قبنا نياي سعبيناتو بجمريا نقول لخاب سراحة اتوكال بيتفردو سراحة اتلو بوليسا بسراحة اتلو كسق مسرتيو شياطيا بسراحة خصاصي خصوعي نقول لخاب سراحة اتوكال زي تدليا سراحي زي نقول لك خاب سراحة تبكر على لها انا ندهر كاب زي خيدسي كاب سراحة يدبكر له سخاتكم ندهر كذا كاب سراحة انتو كل سبب عقم كاب سراحة يدبكر حدا كلاي قبر منقستونا يعتنا له قبر نخي يكفل كويدي ساعة قراد له ثلاثة سب ندهر جزيهم 4 سب ندهر منقو عليه انا 4 سب قبر يكفلوا المالتي اذا ما بلع لستقصو كم وانا باغلغلوت حزباو موقعزيا زره بعلاوي مسلع زي حقاو تعريف بقالت كالات تمهرتي من مرح مكينه زره زي قرعيه سرارحان كال زي حقاو تكبارات المقتا كل زيغا بنقحات كواس ادما طويعهم نزو كل زي امولي ارترا دلو اوتوبسن منقسقسنا حزب تقطاطيرو حقي خمس اخيل إلنا كنزارب لالتي كنغبرو نخيل إنا نزارب زلنا كنغبرو نخيل درتي سرقي كسرق كله حزبي سرق الله يلون البوليس تدي حبيرو بتليفون ماكينه زياده كتكفل كلها حزبي انت زي حبيرو زياده تعريف زخفل مزهلو حزبو حجز الله والمقعزيا مدري كحجز الله نعملت اب حدا فلي وان اوتوسكولا كسب 140 حنت جيرو يخفلوا ديرو انا ذكرنا قبل 3 عامات تمهارو ما ينفعي من ساعات يوم تاكيبهم مزيهم كندزي يخفلونا له ما نغفلك قال لي صخا قال لي حدا عامت ترجو موريدنا عامت مولعتنا مخنياتو شعو حجه 25 دولار شعو 28 يورو كاب 28 140 110 نخفلوهم نيرن زم من ساعات ازيو كبيت سلز نبره نحنا بمول علينا اتينا بقى كنا اتولنا الا اتينا እዞም ተማሃሮ ሓግዞምና በኻል ወገን ሚኒስተር ተስፋ ስላሴ አገልግሎት ቴሌፎንን ኢንተርኔትን ንምዕባልን ንምስፋሕን መድረኽ ብመድረኽ ዝትግበር ጻዕርታት ይካየድ ከም ዘሎ ገሊጾም ብፍላይ ድሕሪ 2003 መንግስቲ ኣብ አገልግሎት ቴሌፎን ገዚፍ ወፍሪ ከም ዝገበረ ዝጠቕሰ ሚኒስተር ተስፋ ስላሴ ምስ ምትእትታው ተንቀሳቓሲ ቴሌፎን ቁጽሪ ተጠቀምቲ ካብ 20000 ናብ ልዕሊ 570000 ከም ዝዓበየ ብምጥቃስ 85 ሚእታዊት ካብ ስፍሓት መሬት ኤርትራ ተጠቃሚ ኮይኑ ከም ዘሎ ኣብርዮም شفنا تنقصاص تليفون مولو بمولو كساب زرغاغت اتصعري قصال مخانو بمጥቃስ ድማ ከባቢታት ማይመነ ከመውን ሰሜናዊ ምብራቅ ሳሐልን እማህሚመን ኣብ ዝቀረባ ግዜ ተጠቀምቲ ከም ዝኾነ ሓቢሮም ንአገልግሎት ኢንተርኔት ብዝምልከት ድማ ሚኒስተር ተስፋ ስላሴ ኣብ 2001 ነቲ ዋሕዚ ብ512 ናብ ልዕሊ 128 ኪሎባይት ኣብ ካልኢት ከም ዝጀመረ ኣብ ዝእዋን ድማ ናብ 265 ናብ ልዕሊ 135 ሜጋባይት ኣብ ካልኢት ዓብይ ኳንተሎ እዚ እኹል ስለ ዘይኮነ ንምምዕባሉ መደብ ከም ዘሎ ኣነጺሮም ሚኒስተር መጓዓዝያን መራኸቢታትን ኣብ ተስፋ ስላሴ ብርሃና መወዳታ ንቕሓት ህዝቢ ኣብ ተጠቃምነት ቴሌፎን ከዓቢ ብምዝኽኻር ቁርጽውን ሓጺርን መልእኽትታት ምትሕልላፍ ኣብ ቁጠባ ስድራ ቤትን ሃገርን ኣበርክቶ ዘለዎን መርኣያ ስልጣንን ከም ዝኾነ ኣስሚሩሉ نستراس وقت محبحبن محجازن زي قلنتها وقديتايو كما كان نايز دمان نبرت ختم قرن أكوابيون نزركبو سدراس وقت عينتها ودقف جيرومالو وكيل إيرينا نجات إبراهيم نزدالو تتبتب أماني لالازار كوربايو
نبرت من محدار كبابي شمونته كتماكرن نسوسان حدن صدرا سوات 30 كونتال اخلي دغفي بوم محدارت من محدار كبابي اتو نصر الدين علي بخيت نيرينا بزهبو حبريتا مطوارن محبحبن صدرا سوات قديتان حلافنت كل زيغا مخانو بمئمان اب غونوم كم زلون مغلاص استبركته مخانو حبيروم حجز نبركته زلنا صدرا سوات اخلي زوهب صدرا سوات كساب 65 زغزا صدرا سوات انا نعدل زلنا ህዝቢ ባዕሉ ኣብ ግዜ ጽቡቕ ክራማት እንተኮይኑ ክልተ ርብዒት ቁሩብ ክራማት ደሓን እንተዘይ ኮይኑ ከዓ ማለት ሓደ ርብዒትን 20 ኣቕፋን ከዋጽእ ባዕሉ ዝተሰማምዖ ስምምዕ እዩ ማለት ኣቶ ነስረዲን ኣስዒቡ እቲ ሓገዝ መቐጸልታ ናይቲ ኣብ እዋን ማሕረስን ምሕፋስ ምህርትን ከምኡውን ኣብ ምጽጋን ኣባይቲ ዝግበር ምትሕግጋዝ ምዃኑ ገሊጾም ሓገዝ ተገብረሎም ስድራ ስዋኣት ብወገኖም ህዝብን መንግስትን ወትሩ ብዝገብርሎም ሞራላውን ዓይነታውን ሓገዛት ሓበን ከም ዝስምዖም ኣብሪሆም ኣብዝባ ማእከል ብሙያ ማዕልማት ስልጠና ኣንስቲ ስዋኣት ኣብ መነባብሮአን ዝተባብዕ ለውጢ የመዝግባ ከም ዘለዋ ገሊፀን ወኪል ኤሪና ዮናታን ዕብዮ ንዘዳለዎ ፀብጻብ ዳናይት ገብረ ህይወት ከተቕርበ ኣብዝባ ማእከል ብሙያ ማዕልማት ስልጠና ኣንስቲ ስዋኣት ኣብ መነባብሮአን ጽቡቕ ለውጢ የመዝግባ ከም ዘለዋ ንኤሪና ኣብ ዝሃብኦ ሓበሬታ ገሊፀን ሃማዴ ኪኖም ስልጣነን ንነፍስ ወከፈን 13000 ኣፋዝ ዋጉ መሳርሕ ማዕለማ ብለቃሕ ስለዛሃበንን ተጠርኒፈን ሰሪሐን ፍርያተን ዕዳጋ ዘቕርባሉ ኩነታት ስለዛጣጣሕለንን ምንጩ ጠባኡተተን ኣውሒሰን ምህላውን ብምሕባር ረኺቦንኦ ንዘለዋ ሞያ ከም መንጠር ባይታ ተጠቒመን ኣበርቲዐን ይሰርሓ ከም ዘለዋ ኣርድኤን መጀመርያ ንኽንመሃር ዕድመ ሂብና ማለት እዩ ክንመሃር ከለና ከማን ኣበልና ተኸፈልና ኢና ተማሂርና 6 ወርሒ ተማሂርና ኣብ ውሽጢ 6 ወርሒ 400 ወስን ነርና ማለት እዩ ናይ መመላለስኒ ኣውቶቡስና ድሕሪኡ ከዓ ክንሰርሕ ንጀመርና ከዓኒ እዚ ማሽን እዚ ክባና ከለዋ ሕጂ ኣነ ንገዛርሰይ ብ13000 ወሲደ 13000 ኮስዶ ከለኹ ኣብ ዓመትን 6 ወርሒ ንድኽፈል ድሕሪ 6 ወርሒ ምስ ስራሕ ኩሉ እየ ከዓ ዕዳ ዝጅምሮ ማለት ጀሚረ ከዓ ዕዳ ይወዲአ ኣጻፊፈ ቅድሚ ምምሃርያ ሃማደስ ኮን ሓንቲ ክስታይ ነበረን ኣፍልጦ ኮን ሓንቲ ስራሕ ከም ዝክእለት ኣይነበረን ሕጂ ሞ ተማሂረ سريحة دقيقة على ناوت تمرتو مخون طعنو مخون بقى سريحة بزي زخون صقم دقيقة يعلي الله نصرحو نطلع نصرح زريعة نصرح طلف نصرح عندنا حدثي أبعد خورت كله قرب حسرنا عندي دق كلها قرب صبوط شيء بوغيرنا بحون علتها ونبرانا صبوط نرحلنا معتها صبوط نتاو نبرات تعمل عن نرح ካብ 2013 ኣብ ስልጣን ኣንስቲ ስዋኣትን ጽጉማት ኣለይቲ ስድራን ዝነጠፈት መምህር ሓዳስ ሙሴ ኣብ ዝሃበቶ ርእይቶ ሃማዴ ንነፍሲ ወከፍ ተሳታፊ ስልጠና ኣብ ወርሒ 500 ኣፋ እናኸፈለ 8 ኮርሳት ከም ዘውፅአን መበገስን መሳርሒታት ከም ዘዕጠቐንን ብምግላጽ ተጠርኒፈን ዘካይድኦ ዘለዋ ንጥፈታት ዝምስገን ምዃኑ ኣብሪሃ ኣብ ሃማዴ ዞባ ማእከል ሓላፊት ክፍሊ ማሕበር ኣገልግሎት ወይዘሮ ኤልሳ ገብረ ዮሃንስ ድማ እቲ ማሕበር ብዘይካ ማዕለማ ስነ ጽባኦ ጸጉሪ ርእሲ ሲንጀር ኣሰራርሓ ምግብን ቅዲ ክዳንን ከም ዘሰልጥን ዛጊዝ ዝተኻየደ መደባ ስልጠና ድማ ውጽኢታዊ ኮይኑ ስለዝተረኽበ ክቕጽል ምዃኑ ሓቢራ ኣብ 2003 ኣትሒዝና ኢና ጀሚርናዮ ክንጅምሮ ከለና እቲ ክራይተርያ ኣለና እሱ ከዓ ንምንታይ ንድርብ ሓላፍነት ማሕበራዊ ጸገማት ዘለዎን ሽግራት ዘለዎን ደቂ ኣንስትዮ ከም ኣቦን ኣደን ኮይነን ናብረአን ዝኣልያ ሓላፍነት ዝተሰከማ ንዐአን بزيادة أنست سوات كم قدامي ستأيسا تجادلتي ولون كنت زبلنايا محبراوت أجمعت زلون نخلني ناتي سلطنات نهب مالتي أجي إذا ناطرين مسوات كما هير كنهن كورسات يبنا كنينا سلطين كن بتز سلطن كن مسرت كده عين بلننينا إذا سبات زيادة حدا ناي مسرح بايتا خلو حجت ناي مسرح بايتا حدا نتعداقا خرخبا كم قال أي نجر كأني تناي مسرح بايتا تمكرتات ناي من اللوات كم من تاش من تاينا أبجز أنون على كل بوتان بلينا كم بالكن أبقى جزها خين كهتصور حوت خيل في تمكرتات من اللوات عوتات خنا سلذي كلا بحبارينا نترمتات أبزواس من وقح بحري بزحلف عمد منفقن كباستات 450 سبات لعلى 700 أحد الدم كم تلقسه زد ما وزيت نايتز كايزو لجوز واسات مخانو صحف محبر ولنتوين لقس الدم أبتزوا أتحري أسفح بيرو أتو حرير مخنيات زغري 14 سنة مع التول انتاو لكس دم أب كتما عب زغربو تزبزاب لعلي 4 زيقاتات نكس دم زملكات قوسقوسات كم تخايدة متنزل قاس دم نمسستان دما مس هاقرا بانك دم بموهاد حيال سعري كايد كم زلو قليزو
أبو همبر محبر أتو هايل تولد برهان بوغنو أخولن وحسن دم أبتكالات عنا مغرب نتا أبجزي حرسي حدقان حمام زقات متن موت أم قدال وسان سلزوهنا ولن تاولك سدام نمتبع زكايد نتفتات كعزز كم زقبع أسمير له